مرحبا ب vlog جديد من السويد. اليوم في معنا ساحر، هو راح يسوي لكم سحر غريب، يعني مو خرجنيني ولا السحر اليوم راح يكون خارق حارق متفجر. راح نحط هاي الكاسه وراح ما نكب المي، راح نشوف شلون ما راح نكب المي. شايفين؟ طبعا افضل ساحر بالسويد كلها، بس خلينا نبعد شوي. طبعا انا ما يدخل. اوف، شوفوا شوفوا شوفوا، تمت الورقة فوق والمي فوق وكل شيء فوق. شايفين؟ واو، هذا ساحر لازم يسوي لنا سحر بالسويد. شوفوا له، رح نشوف فيها الساحر الخطير الحالي متفجر. تحية لناصيف زيتون، الكل يتابع صفحة ناصيف زيتون على اليوتيوب. هاي تحياتي لكم جميعا. كنت بدي احيي واحد انا بحبه كثير كثير ناصيف، بس ما بدي احييه هلا، بحبه كثير.